گوادر ءَ ایوک ءُ تہنا یکیں زالبول ءَ گوادر جیٹی ءِ گیٹ دپ ءَ زہرشانی کنان ءَ گیٹ ءِ دپ بند کتہ۔ اے بلوچ زالبول ءِ ردا آئی ءِ لوگ واجہ گوں دگہ ہمراہاں لشکر ءَ بلوچ زرتہ، لٹ ءُ کٹ کتگ ءُ بے دردی ءَ جتگ۔ ادا واجہ مئے چکانی پت شتہ دریا ءَ، منی چکانی پت فالج ءِ مریضیں بی، وتی مجبوری ءَ چرا لاپ ءِ گرگ ءِ وجہ چہ۔ اے انچو جتگاں تی ڈنڈے سرا منی چکانی پت جتگی، منی زامات انچو گنڈو ڈنڈوکے گون بیت، اے بھی نہ کہ جتگی۔ اونو اور چیشے کتگ اسپتال برتگاں تی آئیں۔ ما مرچی نشتاں گیٹ دپا، نہ کہ مسئلہ حل نبی، اے گیٹ پر نبی۔ ما غریبیں مردمے، تئی کرا ما تنخواہ نہ لوٹگے، تئی کرا نوکری نہ لوٹگے، تئی صاحب آفیسر کرا، سرکار کرا، ما تی لاف کرا گورگا دریا رے تو مارا کرا جنے، تئی چے حق ایں؟ دومی نیمگ ءَ گوادر ءِ دریا ورداں زہرشانی کنان ءَ گوادر پورٹ ءَ روکیں شاہدگ بند کتہ ءُ زہرشانی کنگ ءَ آں۔ داں ہما وہد ءَ اشانی گوشگ ءِ پدا ما اے ہمدا ننداں دانکہ آہاں انساپ دیگ نہ بی۔